حرمت والا مہینہ ہے، ݙوجھا ظلم۔ ماتم کریندے کھڑے ہوسن۔ واقعہ حضرت حسین پاک دی شہادت دا چلدا پیا ہوسی۔ تے ہر ماتم تے ہر زنجیر زنی تے صحابہ کوں بھونکدے کھڑے ہوسن۔ اے وݙا ظلم ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، عام بندہ تہاݙے ویڑھے دا، عام بندہ تہاݙی وستی دا، تہاݙے علاقے دا مر ونڄے، مر ونڄݨ دے بعد او زندگی اچ جے جݙا مرضی گناہگار ہووے، میرے نبی سئیں فرمائے، میری تعلیم ایہے کہ مردیاں کوں پوݨیا نہ کرو۔ لا تسبوا الاموات۔ جیڑھا مر ڳئے، مر ڳئے بس۔ اوندا گلہ نہیں کرݨا، اونکوں مندے نہیں کڈھݨا۔ مر ڳئے، اللہ دے ول میݙے ذمے معاملہ ہے۔ ہݨ میݙی عدالت اچ آ ڳئے، میݙی عدالت تے ہتھ پاوݨ دی تہاکوں کئیں جرات ݙتی ہے؟ میں ڄاݨاں میں معاف کر ݙیواں، میں ڄاݨاں میں حساب کراں۔ تساں کون ہو جیڑھے تبصرے ودے کریندے ہو؟ عام بندہ مر ڳئے، شرابی مر ڳئے، جواری مر ڳئے، زانی مر ڳئے، بے نماز مر ڳئے، مشرک مر ڳئے۔ اللہ دے نبی فرمائی دی قبر کوں برا بھلا نہ آکھائے۔ اے ڄاݨے تے میں ڄاݨاں۔ صحابہ کوں کیوں ودے الیندے ہو؟ صحابہ عظمت والے ہن، صحابہ شان والے ہن، صحابہ نبی دے وفادار ہن۔ حضرت ابوبکر سئیں تے عمر سئیں دا شہادت حسین نال تعلق وی نہیں۔ کیوں بھونکدے ہو ابوبکر کوں؟ کیوں بھونکدے ہو حضرت عمر کوں؟ امام کائنات نے فرمائے، جیڑھا بندہ عام مسلمان بندے کوں مندا کڈھے، اے گناہ ہے۔ قیامت والے ݙینہہ اللہ ایں کنے پچھسی جو مسلمان کوں ڳالھیں کیوں ݙیندا ہیں؟ بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون۔ سورۃ الحجرات اچ، جیڑھا بندہ کہیں کوں مندا کڈھے تے توبہ نہ کرے تے مر ونڄے، اللہ ایکوں ظالم بݨا ݙیسی۔ تاں عام بندے کوں مندا کڈھݨا گناہ ہے، تے اوں ہستی کوں مندا کڈھݨا جیندے ناں توں ایمان دی ابتدا تھیندی ہے، اوں ہستی کوں برا لاوݨا جیندے ایمان نال آسماناں تے وی جشن منایا ڳئے، اوں ہستی کوں برا لاوݨا جیڑھی ہستی کوں نبی سئیں فرمائے، عثمان، 40 دھیریں اللہ ݙیوے ہا، ہک تیکوں ݙیواں مر ونڄے ہا، ٻی وی تیکوں ݙیواں۔